اخو زمان بكون مودي جيني داركو. انت جون فريند، انت جون. يا نور يا نور يا نور بليز وي هاف تو بلاي وذ سم ون ايلس بليز اوكي. مع السلامه. ثانك يو سو ماتش فور كومينج. نو راس بريشيني كينا ولا روزتنا ولا ولا روزتنا ولا زوتنا ما انا بيا ما تقدر ريكويست نكي ما تقدر ريكويست نكي هنا زي بدي خاطر نزل دا خدا نور بليز نور بليز جو بليز يس بليز بيج لاف بيج لاف جو باي باي. مع السلامة. يلا الله الله يبارك. شكرا. باي باي. باي باي سيستر. باي باي. واي خديت جدارة قسم ده اخو قسم ده ولي الله ده سينا غجوارة وچه در پوري انخلي بيا بغير ده ميتاز وده دوکانو نلقی گی دس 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 پالوان ندی خودی پا کٹ کی خلا ولی اللہ ایک دس پالوان کی ده کٹ تلا اندر آلی بیا بسی کی گورا بخیرتا بدا لٹیز واچه يرا لك يا اخ كله انت لك دردره ولا ما لا لك راه نو لك انا سر منين لك خلق بره تبيده بچباز غمان كي مړه جنه كي خود بكو نار جو سلكان امران لي يرا بس دا خبر دي كله وكړه وري خطا زګور مولا لا سي واي نشتا مسكان دا ورغا بسم الله. ايه ايه خو خد نشي كان ورته ما تدا نخ كاري خا خو خد نشو ما نخ ايه ما تا بريده بل ركيد دا خو بيخي نه سړي لور دا پيړ کو نه وادي ور دي بيخي ركيد نه. Hi. Hi. Thank you. Hi. Ulla Kari. M N S. Ni maga inta naste bia hoy. Da. Da suna jikada de. Da mara jikko. Ute na kari. Lyric hi wala mina lagi. Na kari. Na kari na. Muskan muskan muskan. Just go, I'll send you request again. Yes, Ankari. No, ये सब आप लोगों का plan है मतलब ये नहीं plan है आप हम plan bathroom में करते हैं इधर नहीं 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 क्योंकि ये सब दो तीन लोगों ने पहले भी किया है. It's okay. लेकिन it's okay अंत जाओ زازا دا اوس پسو دا سغواڑی چتو اوس منا جزا قسم ما بي دا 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 شي اوكا سبينا امنا اوس لائیو دا تازه لائیو راش دا ریکویسٹ نیک سب کی نا لری کا لری کا اس A-H-I-N Shirazi. S-A-H-I-N-O. Da khu sahin de sahin. Sadia yadi ko? Na puyi ga miyar na lakan shari. Yaar dostano aga te wuli kai ma te wuli kai zokhan piyo gho lam. Dostano ma te li kai pa kasa pa English ma English kisai. Ila da izi alat te ki jada di. Mala nene mi da khuli apan kharaab de yaar. Wale sushu. پتہ نہیں لگی یار قسم نہیں خدا ولی زلت چھ بس کو قسم دینے میرا پلی فون خراب دی سدی کھڑ لی نو صاحب خخ سادیا یاد ہے منا ولی اللہ قسم دے چات تا چرتا پ اے بی سی کیم زیرو رو وران بدر تو خرم کب مات اس دے نو ساحل یاد ہے ساحلو الکانو ساحل خور ساحل خور سر ناستے الا دوی خو ساحل لکی شاہین شاہین او داس وکتی یار دوستانو په انګلیش کې ورته مکمل پر پڑھولې کې چاغه پوي شي مړه قسم دی الله لانجه درته دی خو راولې غلا ټول لکه دا سیدا سادیا سوق سادیا لیک سو... اے ها ولې الله د زړه والو نه مې بند شي ودي یار بس دا کاکا و درته کولاو کې ودرګه دا ډاکټر دی نه ولا زړه مې کو نه تلا نه شي قسم نه وجه ابو ابو سقر Yes. How will you push him out? After you tomorrow come here. I am no اليوم. Okay, okay. No اليوم. Bye bye. Yeah, dama pas ab kare yo razi mana. Oi nan nan pasur ke le ma sabab ko ma. Vi sabab sabab. Sabab ra shorti. Dalakan soi khakh sahil mana wala qasam de wala lanje de rate de khwara le dalakan wapas ra gwa. Wapas gwa khpal taraf ta. Khutai to. Ki man ta ke ne. Yasmino. No N O no S A H I N No Sen Generally Galish Yar Dostan de comment na kalar shin pas sura mo mar mar pre na mana kasam de wali ulama te karu kato ila kan wapas warsh te o kas bas ra akhla sahilo sahilo kha kha
بس ساحل زمانو مې ارتا غستو ولي الله سم شي در تعالی مګوره ورته سم خپل د قسم نه ولانه مې خلک خوان نشته چای واسکه چې سم شي والله کدا راغ کنا سادی رات جگا على قول الله سربرايز سنگ دے امیر امیر گورا ولی اللہ گورا امیر ہاں وہ میں نے ابھی ابھی اتارے ابھی ابھی میں نے اتارے ہیں میں مجھے پتہ تھا امیر اٹس ا ریکویسٹ پلیز فار ناؤ اونلی پلیز ناؤ پھر ایک منٹ ولی اللہ ادری ولی اللہ دسری جنہ دا غدر تم خے ولی اللہ دیکھا یہ گانڈ کا دیوان ہے ولی اللہ مجھے پہلے ہی پتا تھا گانڈ کا دیوان ہے اے ولی ولی اللہ عامر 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 کیا ولی اللہ لڑکیوں کا ریسپیکٹ کرتے ہو بچے دیتے ہو ولی اللہ ولی اللہ ولی اللہ اللہ ولی اللہ جڑا پسو ہے پوئے نہ شکٹ ساحل سے مطلب زلاڑ شما کنا تا سڑے یاد ہوئی تڑپائے رے ساری سو کتا بلو پیار تیرا دل کی رے دا لکان وا دے دا لکان وا دے دل تیرا دل کی گرمی ولی اللہ آ آ مڑا دیوالا نانا تا شو یارا جیری کو لے ساتھ وہ جیری جیری کو وہ میرے خیال میں غصہ کرتا ہے جیری کا اے تم کو جیری چلاتا ہے جیری مجھ کو جیری تو چلاتا ہے تم کو بھی چلاتا ہے مجھ کو تم چلاتا ہے میرے کب تمہارے ساتھ اے تم قسم کھا لو تم امیر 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 ہاں ہاں ولی اللہ کیا ورسا رکھنا چھ لبا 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 یا تم گپ لگاو نہ لو بھی مو بھی نہ کو پرے دوا نہ نہ دکھ کو گپ لگاو گپ ورسا لگے کنا لگے گپ کب لگاو گپ کب لگاو اے تم قسم کھا لو تم لڑکا لگا نو عامر لڑکو گا نا میں نہ قسم کھانے کو تیار ہوں اور نہ میں نے کبھی قسمیں کھائی ہیں پیار تیرا دلی کی سردی ہائے پیار تیرا عامر عامر دلی کی سرد ہاں ہاں عامر ہاں بعد میں تھوڑا ٹھیک ہے مسئلہ ہو گیا تھوڑا اوکے اوکے جانی اوکے جانی ٹیک کیئر بائے بائے لکا نور بیا ریکویسٹ علی کے ایکسیپٹ کما نور سوگ دے اخ کے جنے نرے کا پسوڑا کے دی ہوتے گوتا ہوا مانا مانا انڈی والا ان خپشو رانا یارا کم انڈی والا ان خپشو انڈی والا نو تو ولی اللہ تو وی غلط غلط چیزوں نو کھائے یار دوستاں خیر یا کہ بس او رشتہ وے نو تو ولی ما تے غلط غلط کھے بس اس پر تسم خو مزہ لکانو ٹرانسلیٹر نشتا کا ولی قسم دے دو تو نور جی دی سر نہ نہ نور زین نشتا زبیم نشتا او دغم نشتا عبد الله نشتا ورے گاس متار علم ودری ورے گدا بل چا تری کوس لی الکا ولی اللہ کنڈی والا تا تنگول کی ماتو ایز بیا ورز مسید چھڑ دا نہ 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 پویش پویش منا سٹاپ روڈ خراب نہیں سزما قسم دے کا پزان پر وے قران میں دی ہوئی بار بار تم ریکویسٹ بھیجتا تم بھی میں ایک بات بولے گا ولی اللہ اے ٹیزن عورت سلام کرو ریکویسٹ میں کیا تو ٹیزن آدمی تم سلام کرو مجھے تم ادھر بیٹھ کے میرا تم آتے ساتھ ایک منٹ تم آتے ساتھ ایسا منہ دیکھتے ہیں جی منہ دیکھیں گے منہ دیکھنے سے پہلے بولنے سے پہلے السلام علیکم سبینا کیسے جی او ٹیزن آدمی او ون منٹ تم سبینا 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 ٹیزن ٹیزن کیا مطلب اے ٹیزن یعنی تیز آدمی تیز تیز بات کرتا ہے ہاں ہاں تیز آدمی ہاں خبر تو میں کوئی کیدا میرے کو کیا پشتو سمجھ نہیں آتا ٹیزن کا مطلب کیا تو مارے گا ایک الٹے ہاتھ کا اور باقی لڑکیوں کے ساتھ یہ پیترا یوز کرنا میرے ساتھ نہیں ہاں تم زیادہ ٹوائلٹ یوز کرو گی اس لیے نہیں نہیں تو کیونکہ تم ٹوائلٹ کے کلینر بنے ہوئے ہو نا آج کل ٹک ٹاک پہ سارے ٹک ٹاک کی لڑکیوں کا ٹوائلٹ کلین کرنے پہنچ جاتا ولی اللہ تمہیں بڑا پتہ سبینا کیونکہ سارے فوریو پہ دکھتا رہتا ویڈیو ارے تم ٹوائلٹ ٹیزن تو میں نے بولا تو لگتا ہے تم نے سارے لڑکیوں کا ٹوائلٹ کا ٹھیکیداری لے کے رکھا ہوا ہے ہاں ضرور
ایک وقت بولا میں ولی اللہ کے پاس جانا ہے، ولی اللہ کے پاس جانے ابھی تک نہیں آیا، اتنی بے غیرت لڑکی میں. تم کیوں نہیں گئی ولی اللہ کے پاس سبینہ؟ فرانس، یہ فرانس میں تھوڑی رہتا ہے، مجھے بعد میں معلوم پڑا یہ فرانس سے بھی بھاگ گیا. فرانس میں رہتا ہے، بڑا آدمی ہے ماشاء اللہ. نہیں، میرا تم نے بولا تھا نا تم اپنا پاسپورٹ وہ کروا کے دوسرے جگہ پہ. اللہ اللہ کان اڈیرا ڈیرا منا نہ یارا. گو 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 گو، کدھر گو؟ کس کے پاس؟ سنگل میں کھیلنا رہے گا، گفتگو کرنا رہے گا، میچ آؤ میرے پاس. یس ٹھیک ہے سر. آواز اور سر کیا؟ روستا روستا روستا. سائل بائے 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 بائے. اوکے سبینا یلا، مع السلامه. بائے، مع السلامه. منا لے کے یہ میں نن لگا خوشحالی خوشحالی قسم پختہ فائدہ تھا پوش وی پختانا لیونے بشم درنا دا ظالم زامنو ولی تر آوالا کتا سر سوکی خوا لرے کتا سوگر آوالی وی زما گر فرنڈ در تر آلم سبرو کا خوا روالا روالا چی وی نیو خواستا دا اوف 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 جگی نک ولی دا سوکتا ہے زویا کو دا نمانا ہائے ولی اللہ. ہائے، السلام علیکم. سائل کو بھی سلام کرو. وعلیکم السلام. کیسے راجک کڑی ما ولی اللہ وا سلام ہم تا دگے. او ہائے گائز. ہائے کول ولی کو جو لچی دا جو ولی سنگت چلے تو پختنا دا او کنا دا السلام علیکم سکے گائز امیر عزت ولی اللہ دا خبر ہم کا ماتا پہ اولم پوی کڑے پلیز تا تما اولم ویلیو خبر مائی سلام دے رکھ پختون ہم گیم نہیں کھیلیں گے اوکے بعد میں تھینک یو ولی اللہ نو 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 واسط بائی دی وے اسمیتا اسمیتا ہی از ویٹنگ فار ا فرینڈ دیٹس واٹ ان ا ریسپیکٹڈ وے نو پرابلم اپ لوگ کھیلو ریسپیکٹ نو پرابلم تھینک یو اسمیتا تھینک یو سو مچ ریسپیکٹ یو گائز الویز تھینک یو سو مچ ریسپیکٹ یو اوکے آل گرلز نتلا ما ومینا خبرو کڑے چ مائلاڑ شی ز ایشی تا سو گراوا ل پختونی یا پختنے ہا اوکے ایشی جی جی یاسمین سوکتا یاسمینو یاسمین یاسمین کا میں مجھے زینب جان یاسمین او ام عائشی جی جی او دیو رسول تو گردی مختدار ایک مال ڈیر منی صدا د مخ بوتاڑ لزان لگا ڈوٹک
الحمد لله يا ډیر خسته خوله مې ده ډیر خسته اوس خلک را ده حسن نزي زما مخ یار یو منټ ولې الله تعالی لګ اردو صحیح لګ لګ اردو ویلې شي نه پښتونه پښتو ویوا پښتو مې ټیک نه ده قسم دستا 90% ای شي ابل رس پس یم راغه سغه مې ما ته انګلیش راځي ولې الله انګلیش کې را سره خبرې کوي نن سبا پښتو کوم فصیا دوی ولا فصیا اه واه ای شي چې دې پښتونو سره شي ودی نن سبا پښتانه په خپل واده په خپل موج او دستور او کلتور باندې شرکړې ده په واده د پنجابۍ کې خبرې وکړه په پښتنه په پښتو د چراټه ټکه چې دانور پښتانه او دانور پنجابۍ نه ته چې دا سونه تیز تیز لګې ده په خپل پښتو کې دونه نه غلطي کې دا ولی موږ تاسو پښتانه په خپل پښتو باندې شرمېږو وو سردو طرف